ہمو لمہ نا لولی زندہ مرے، کنا بے وسا بولی زندہ مرے۔ براہوئی زبان ہم زبان اس ارے تو انتے ننے کن شغان اس مرے۔ ہنینا گچینا زیبا انگا براہوئی مخلوق، سکندر براہوئی نا کنڈا سہب ئنا سلام قبول مرے۔ بھاز انتظار کرین پیسہ ئی آ مخلوق کن، سرمایہ دار آتے کن کہ براہوئی نا اسہ چینل اس مریر، اسہ ٹی وی چینل اس مریر، ہراڑے براہوئی پروگرام آک مریر، براہوئی زبان نا ہیت مریر، براہوئی ادب نا گپ آک مریر، براہوئی شعر و شاعری مریر، ولے کس اس دا ہیت آ توجہ تتو۔ تو اللہ تعالیٰ نا پن ءِ ہلکنن۔ فی الحال براہوئی ٹی وی نا پن اٹ اسہ آن لائن چینل اسے نا بناء ءِ کرینن۔ The channel نا اولیکو پروگرام ءِ، نم بننگ ٹی ارے۔ نمے خبر ءِ کہ ماہر آک پارہ کہ براہوئی زبان بھاز متکنو دراوڑی ءُ زبان اسے۔ دراوڑی زبانک ہمیفکو ہرافک انڈس سویلائزیشن یا سندھو تہذیب نا متکنا زبان آکو۔ ایلو دراوڑی زبان آک اریر، اوفتے ٹی تامل، تلگو، ملیالم و ایلو بھاز زبانک اریر، لیکن دا زبان آک، دا دویک ہندوستان، سری لنکا و ایلو ملک آتے ٹی دافتے ٹی ہیت گپ مریک۔ براہوئی بیرہ واحد آ زبان ءِ دراوڑی آ ہرا کہ داڑے سندھ و بلوچستان ٹی ءِ۔ داسہ واقعی دا زبان تیٹی گڑاس تعلق ارے، گڑا اسٹی ارے، تو ہندا حوالہ اٹ اسہ تامل سنگت اسے، اونا انٹرویو نن پیش کینہ۔ او ہرنک ہرا ہرا براہوئی اور تامل لوز آک اسٹ ءُ، امرو گچینو اسٹی اس دا زبان تیٹی ارے۔ کنے یقین ءِ کہ نمے دا پروگرام خوش برو۔ Good morning, viewers. This is our video about how the languages are related to each other. We are two persons. I am from Pakistan. I speak Brahui language. Mr. M. H. M. Hanan is from Colombo, Sri Lanka. He has Tamil language. So you would be very much interested to see how much there are words in both languages which relate to each other. So thank you very, very much for this recording, Thank you. Mr. Hanan. You, نی۔ Oh my God. We also say نی. In Brahui language we say نی. And this is eye, right? کن، کن، کن۔ Oh my Tamil brother, we also say خن. It's the same. And we will spit poo. Spitting. What do you say? تپو۔ تف۔ Oh my God, we also say تف۔ Very interesting. And when one person is sleeping, snoring, what do you say? That is, we say that he makes حقہ؟ لا، this, it's, I forgot my. Okay, no problem. No problem. Another word. Okay. Tomorrow. نالے۔ پگہ۔ You don't say پگہ۔ پغل۔ We say پگہ۔ And blood. ارتم۔ We say دتر۔ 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 And to son, son. He is my son, for example. What? ماہن۔ مار۔ We say مار۔ مار۔ It's very close. Wow. And opening. ترہ۔ ترہ۔ But we say milling. But some Tamils say milling. Milling. Milling, it's from Karnataka. And laughing, what do you say, laughing? سرپو۔ But some Tamils say مخنگ۔ You know? مخنگ، we use مخ، مخنگ۔ Yes, that differently we use. This one, okay. And saying something, say. سلنگ۔ سلنگ۔ But we say پاننگ۔ And when we call man, ارے۔ We also call ڈے۔ ارے، ارے، ڈے، ارے، ڈے۔ ارے۔ Oh, yes. Wow, that's also a Brahui word. And this is here. So انگ، انگ۔ انگ۔ داڑے۔ Don't say, you don't say داڑے۔ داڑے۔ داڑے، we have. Oh, it means here? That's, we used as a community language. Community language, okay. And when you say somebody to come? وانگ۔ اچھا، okay, we say با، با۔ You say وانگ۔ وانگ۔ So it's also very much close. So it means there are so many words. And okay, When you say one, two, three, what do you say? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. Oh my God. We also say asit, irat, musit. It's very close to each other. So we are brothers. Despite being away in two countries, we are brothers. I am happy to meet you. Thank you, Mr. Hanan. And we will be, inshallah, in touch. I will try to learn Tamil language from you. Thank you very much. سنگت آک، کنے امید ءِ کہ نمے the interview خوش بس اور بھاز گڑاک، پوسکنو گڑا نمے معلوم مس کہ ہرا ہرا لفظ آک براہوئی ٹی اور تامل ٹی اسٹ ءُ، امرو گچینو اسٹیز دا زبان تیٹی اریر، حالانکہ دا زبانک ہیکو بھی اخہ مر ءُ، ولے او تینا اسٹی ءِ برجا تخانو، برقرار تخانو۔ اسہ معاملہ اس ئس کہ کافی لفظ آتے دا سنگت کنفرم کتوکہ، دادے یقین الو۔ او ہندا خاطرا کہ تامل آک بنیادی طور ہندوستان نا تامل ناڈو صوبہ تون تعلق تخرہ۔ دا سنگت کہ ارے سری لنکا، داسہ تامل آک کافی، تامل آک کہ ارے ہجرت کریر، پدا سری لنکا ٹی ہنار آباد مسر۔ سری لنکا نا ہرا بھلا زبان ارے سنہالی، اونا بھلو اثر اس او تامل آتا ارے، انتئے کہ تامل آک مائنارٹی ٹی ءُ تو میجارٹی نا اثر ءِ، ہمو خاطران بھاز لفظ آتا اودے یقین الو کہ واقعی براہوئی نا دا لفظ تامل ٹی بھی ہندن پاننگک یا مفک۔ تو نن کوشش کرون کہ انشاءاللہ اگر ننے تامل ناڈو نا تامل ءُ سنگت اس دو بس تو اوڑان زیات معلومات ہتون براہوئی اور تامل زبان نا اسٹی نا باروٹ۔ اور ای تینٹ ذاتی طور ہم کوشش کننگ ٹی it کہ ای تامل زبان ءِ ہیل کیو، تامل ڈکشنری ءِ خواننگ ہیل کیو، تاکہ پین پٹ پول کیو اور ہریو کہ ہرا ہرا لفظ آکو ہرا براہوئی اور تامل نا اسٹ ءُ۔ امید ءِ کہ نمے دا پروگرام خوش بس، ننا پیج ءِ ضرور لائک کیرے تاکہ نمے دہنو پین زیبا و گچینو ویڈیو سر مرے اور نم ہبو دافتے اور دافتا معلومات حاصل کبو۔